ممتاز مولائي جي زال ممتاز مولائي تي الزام هنيو آهي ته ان جي پٽ ان کي ماري ڪٽي گهران ڪڍيو آهي. ان جو پٽ نشائي آهي، نشو ڪندو آهي، ان مون کي ماري گهران ڪڍيو آهي، مون کي تشدد جو نشانو بڻايو اٿئين. ان پنهنجو بيان به رڪارڊ ڪرايو آهي، ان ۾ هن چيو آهي مون کي انصاف کپي، مان انصاف جي اپيل ٿي ڪيان ته مون کي انصاف ڏنو وڃي. ممتاز مولائي جي پٽ مون کي گهران ڪڍيو آهي ۽ تشدد ڪيو آهي. ان جي ٻي گهر واريء ڪافي ڪجهه چيو آهي، اچو ته توهان کي اهو ويڊيو ٻڌرايون ٿا. مان ممتاز مولائي جي ٻي گهر واري زرينا، مون سان انصاف ڪيو وڃجي، انصاف ڪيو وڃي، منهنجي ٻه نياڻيون آهن، مون کي گهرئون حيدرآباد مان زين ٽاور مان ڪڍيو ويو آ، ڌڪا ڏئي ماريو، ان جو پٽ رميز چانڊيي مون کي ماريو آ ۽ ان جو پٽ جيڪو آ سو ڊرگس ڪندو آهي، هيرون پيئندو آهي، منهنجي ڌيء کي به ڊرگس ڪرائيندو آهي، حقو پياريندو آهي، نشا ڪرائيندو آهي، ان سان غلط ڪم ڪندو آهي، مون وٽ ايسيتاڻي ان جا ويڊيا پيا آهن، هر شيء مان مون وٽ ثبوت آ، پروف آ، ممتاز مولائي جيڪي مون سان ناجائزي ڪئي آ اها خدا واسطي منهنجي اپيل اهي پوري پاڪستان کي مان پاڪستان پوري جي نياڻي آهيان، مان غريب آهيان، مان يتيم آهيان، هو امير ماڻهو آهي، مان هن سان جاڏي ڪورٽن ۾ ٿي وڃان، جاڏي ٿي وڃان، منهنجي واهه ڪوئي نه ٿو ٻڌي. مان هڪ يتيم مائي آهيان. منهنجي چيف جسٽس کي رڪيسٽ آهي، عمران خان کي رڪيسٽ آهي، بلاول ڀٽو کي لاڙڪاڻي ضلعي ۾ مان رهائش ان جي جي آهيان، رهائش واري آهيان، ان جي رهائشي ڳوٺ جي آهيان. جيڪو آهي سو مون کي مهرباني ڪري مون سان مدد ڪئي وڃي مون سان ڏاڍو ظلم ٿيل آهي ڏاڍو ظلم ڪري ٿو ممتاز مولائي هن مهل مون کي نه گهر آ نه مون کي تڙ آ نه مون کي ڪجهه به آهي مان هن مهل در در جا ڌڪا ٿي کائيندي وتان مون کان ٻچا کسيا ويا آهن ممتاز مولائي جي ٻي گهر واري مان زرينا فقيرياڻي مان سان مدد ڪئي وڃي مان لاڙڪاڻي ضلعي کي ڊي I جي عرفان بلوچ جو جيڪي به آهن ڊي ايس پي ايس پين کي رڪيسٽ آ منهنجي ته هيء مان غريب جي واهه ڪئي وڃي منهنجي مان ڪورٽن تاڻي نٿي پڄي سگهان مان انهن تاڻي نٿي پڄي سگهان مون وٽ هنمهل کائڻ جي لاء هڪ رپيو به ناهي مان ممتاز مولائي سان نٿي وڙهي سگهان مان غريب آهيان مون سان مدد ڪئي وڃي. مان بلاول ڀٽو کي چوان ٿي مان هڪ توهان جي لاڙڪاڻي جي نياڻي غريب هڪڙي ڳوٺ جي مائي آهيان مون سان مدد ڪئي وڃي. آصف زرداري کي به اپيل آهي منهنجي ته مان توهان جي شهر لاڙڪاڻي جي آهيان عمران خان کي منهنجي اپيل آهي جسٽ چيف کي منهنجي اپيل آهي ته منهنجي مدد ڪئي وڃي مون کي نياڻيون مون کي شت موٽائي ڏئي وڃجي. مون کي نياڻيون مون کي شت وٺي ڏيجي ته مون تي وڏي مهرباني ٿي ويندي مان غريب آهيان مولا علي مدد. ته دوستو توهان اهو ويڊيو ڏٺو ان ۾ هاڻي ڪيتري سچائي آ اها ڪنهن کي به ڪا خبر ڪونهي.